كوي مريشا وا اكو مرغن باشا اسكيلال يا كولدا كوي مونيشا يا دواليسا وعذر علو سايسا بديسا بدك واو يا بيق عبال يا اسك قدين ترتيب كوي مونيشا هذه باهوا وجدا اي ابو مكنت اي هذه ما غفدان غانا قوتاي شواي دواليسا اكو مرغن ترتيب اكيد تقول قاعد بارد ولا مينا وجدا ما انت واحد ماشي كدعاء داود يا الموخال كان الله يسار وصاحب بدر غارسيا قلبته جالنجي ايا جرو وها هلكا فديس غبدا حمر او قروخ بدل كوي مونيشا قروخ دي وقف اي فراك سرت كان الفرحان عزام تايغا قلبته جالنجيان جلاته واي هل دقيقه ايا لا ربا ان لو لايو من هل حب جلاته ايا لا عنيا هدي اد اديك كهيشو aragtidaad noogu reeb qaybto se commentiga muqaalkaana si share garay oo saaxiibo bada gaarsii qurux leedan caadi ma ahan ee soo dhawow fanaan abo ma kan xiyaa qofta hal mar af kuritaa waxaan hal mar waa af kuride hal mar af kuna kuritaa malaa ka kuride waa iska wara ya ajare elka ka jaba magan barfi basbas waa loo diyaa ayo qurux leedan maxaa kaleeda quruxdaada dad badan ay kama seeri oo dhaay gabadhan intay ka qurxanta maxaa leed een horta inta ma seersan ha ma seersanato waxba iga ma gelin ma fahanteen wixii buka ku jir hadalka bam ala noqta asxaabta waa ii jeedin ma ho habadan waa kicir waan faante qaan taxdar bisugaashanta la gala galabta ana ka yaabi doona adiga waa ajeeb ah waa bilaawaneysa 1 2 3 hal daqiiqo la rabaa in lagu laayo sidaas la socda een alfanaana afka xataa waa kuruda kartaa hada la qi karta almara ajeen ma umalays geedki meenaamis burburisa umalays almar ma la qi karta niyo waxaan ka cabsanaa mid qana xariifka ina gaad faante azam tay waxa galabta u soo diyaarin fahmo saadi wax yar ka hor u booteena laakiin aan waxa ka cabsanaa mid qana asxaabey ina gacanta la galaya qandadii rasacter waye soo yaamaanta sa u dhaarsanaale indhaale ku haayle ay way bilaawaneysa waa arkeesan 2 3 nin walba waxa badiisa oo furan kara alfanaan azam tay ga habadiisa waa oo furtay ay waa tawaa socota halka daqiiqo qofkii hor dhabey waa la arka hal daqiiqo waay asxaabey duguna qaftan ajaan عادي ما أن فنانك وحال روا هالمرة إن علقت باشا وأركيسا كوي مونيشا سلام تقال كاميرا أنت حق جرت شن تفرض لك الواب يقول لا هبيبي أي واك وأركيسا جالن جيغا يا صعنا يو أصحابي عادي ما أن واك كوي مونيشا حبض على هالمر قفلة خمال اللاية ملاية يا سي يا ayo ay u dajinaya ay waa ka jaalan jiga wiilow soconaya saxaabey halka daqiiqan waa dhamaay ilaa ya hadda wax laay waa la laayay fadaaka waa ka abku la aaday ay ba sado galo hal mar ma la qirtaa la qirtaa ana isirniyo ay isir dhamxanaga waxaan wajirtaa ma atash waxa hilmaamte asxaabtana u jeediin daa ku yasiin anaka albaraa marooya maadaam xogo ma aragtay oo igana xamoogta xabada muxuu dhaa qabri ma ay qodi jirto taagan yahay ma faantay marka waxa islaam taqaana wiilka macnaa ya ama saan kowe moreysha aadido walaysa wa aku margan baasha iska ilaali aya kuleeda kowe moneysha ya dawaleysa wa cadaro culusa ay sababadeysa badak wa u ya be gacbaale iska qadiinin tartib kowe moneysha aadiba wa u jeeda ay fanaanka asaga aya yaabad caag asu taagan ala kala rabo abo makaje هذه ما اغفدان قعنا قوتك ماشي وحواي
أنا كوتاي عادي ما أنقفتان كم من ليسا جايز وأوجي دين ورفايد دي ورفايد عادي دي ولا بس دي عادي ما تيد ولا غفية سامع قول ما هذي حرقة لا يسوي جينا كحرنة يا قال هواي فيري هداي هراء وشيكتي واحد هذا موقتهاي ماي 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 واحد هذا ناق قبو يبس بس وحواي واحد هذا ما لقوله ترتمي كرم فانتي مرك لاندرني ما أكسى مو جدًا ما ديار واحد أي هل براي أبكي جشري سنضيف كوي موني شواي دوالي سا أكو مرقان ترتي والالي وأجي دال عاد باردون مينا يبركيتو قال قاد باردون مينا وأجي دامان دواح ماشي كدعا يمفانتين وأنا سوق ذي هدو يالي سوجة في الحمد معاها بسوق ذي اني عمل وأجي دامارك محاو داهينا واكاسا كون بدي واه لقد إنا لدهار وامفنتين كومنت بالي إيه يا نان ترى سوارتا أوكي أقوى دوان قوة أي محل لا مركز قوي منش داو ذا العاد معها نبدأ أو متى كأفرن فاد ستريم يسوع أنت فاد لا تاشو لكن وأجد داوي إحنا استاج كعني عاوي تيش كعاوي تيش الله الله قال تيش كنا قدر سيقف تاخ كعلي تيش الله يد كالله أصعب تا هذا أما ستي برامج كا جالن جيجا وحكو قول ست كوي مونيش او حبد هالمر افكه جشتي الفنان حزام تايغا وا او هاري جالن جالن جيغا خيغا قف كلا لو كينا اصحابته وصاحب كير عطوشر حتى رعتوش او حكي المامن اصحابتي بينك نفتركينا با واحد ان لاي هي جالن جيغا اي لا سو قيب غليا اي لا ترتمي كر ابابا غبد حمر حريسه وايكنا او غاد بسمتي اني بلز ابابا ويلكم ماشي وا هو ولا كلكينا ام فانتي مركا غاس ادينك نه ان وا كسو قيب غلي كرتين فانتين حريف كان وحو اسكو ما هاي ما ارغتي قاندد حتى وا لا غير وا شنت فرود على لا ابابا عطاش غبرنه سي وار عادي ما هن كوي منيش عزام تاجي صاحب كين عطوشرة دور دور أيانا على صوت هنجالن جيجا صوت البذا وكاميرا ما يقول باي باي أبكا لب أو إكس جانج وحات كهليسا سرف كلا عجها خلاد سيدا وان إكس بيت ليد بيت إيه بيت وينر أذيك هو قول جاد جوجا أيلا عكا جش وان كرتا وان إكس بيت أما كلا بيح كرتا سيدا كلا وحات ديار كوجا أشقال لو عربي قن أنت معاميشا أبكا وحات كهليسا بلاي استوركا أما أب استوركا أذيك هو حلي والبلغو صدر يا شح فريعة سيدا كلا أبكان أيا كو فضوين يا إن أسيب فضو وان إكس بيت أت وو استعماشو لعك تاذا كلا بحضو هدي أدونه سئن أتهديت كقولي ستو هذا لسودك أب كاتب أو إكس جانجي هذا نمان مع عميش الدنين سو حلين هاي كلا سو حرير وحي معلومات ديريا إبر ليح الإبر سجاشن أفرتنيشن كونتني لو بلنتين وعينا كفا إذا ستا أب كاتب أو إكس جانجي هذا قلب لي إستور إي أب إستور هذا يقول لعك تاد وان إكس بيت كشوانا يو كلا نبيحي كرو حيلي والبا